ناظرين پاڻ وري به هڪ دفعو هن باء پاس تي آهيون. هي آهي باء پاس شادي لارج جيڪو ٿرڪول مٺي ڏانهن وڃي ٿو ۽ هي جيڪو ٿو آهي مون کان هي هي ٻه روڊ آهن هڪڙو پاڻ بيٺا آهيون شهر ڏانهن روڊ هي هي سامهون شهر ۽ ٻيو هو باء پاس سامهون گاڏي ويندي توهان ڏسي ٿو گاڏي وڃي پئي اهو هاڻ پاڻ اچون ٿا اصل مقصد تي هي جيڪو پاڻ بيٺا آهيون مين شهر ڏانهن روڊ اچي ٿو هي جيڪو ديوين جو جهمٽو آهي هي ڏسو هاڻ روڊ ته موٽر سائيڪل جيتري ڪراسنگ به ڪونهي هي انتظاميا ۽ کي سڀني کي چئي هاء گهوڙا باوجود اڃا تائين ڪجهه ڪونه ٿيو ۽ مزي واري ڳالهه وري ٻي ته سرڪاري ڪا لائين نڪري پئي هتان ڪو آهي ڀلا ڪل ڪيبل وڇائين پيا ڇا هي لائين ڏسو هي روڊ جي پاسي پاسي کان نڪري پئي جيڪا شهر ڏانهن لائين وڃي پئي هي پاڻ ڏسي سگهو ٿا هي هنن کاٽي ڪئي آهي مزدور لڳل آهن جيڪي کاٽي ڪن پيا هي شهر ڏانهن وڃي پيو ۽ هي وري پاڻ مٿي هلون ٿا جتي ديوين جو جهمٽو اچي ٿو. هاڻ ڏسون پاڻ هي جيڪو هي لائين وڃي پئي آئون توهان کي هلندي ڏسيان ٿو هي لائين هنن کوٽائي ڪئي آهي پر اڳيان جيڪي ديويون آيون آهن هي ڏسو پاڻ ڏسون ڪيڏي انڌير ننگري آهي ۽ ڪيڏي مڳي آهي ان آب زميندار کي جيڪو هي ديويون ٿا ڪٽڻ نه ٿي هاڻي ڏسو هي هتي هن بريڪ ڪيو آهي هاڻي ديويون ڌڻي جون آهن ڌڻي جون ته ڪونهي روڊ آهي هي سامهون انهن بريڪ ڪيو آهي هاڻ هن کان پڇن ٿا ته سائين اسانکي موڪل ڏي سائين هاڻي هي ڪيبل آهي هيئن آهي هن کي سائين سائين ڪندا جنهن ماڻهو کي سائين سائين ڪبو ته گاڏو ڪونه هلندو ۽ وري به جيڪو سو انهن وري به هن کي ڇڏي ڪري هن کاٽي ڪئي آهي ۽ توکي ڏسيان هي ته رستو هو هڪڙو هي ڏسو هي ان ديوين منجهان هاڻ ۽ اڳتي به هلون ٿا هاء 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 اسانجي گورنمينٽ ۾ ايتري طاقت الائي ڇو ڪونهي هاڻي هي روڊ آهي روڊ جو ئي پاسڙو آهي روڊ جو پاسو آهي پر ڏسو ديويون اندر هاڻي هي سامهون موٽر سائيڪل اچي پيو هي پاڻ ڏسون هن پاسان سامهون صرف موٽر سائيڪل ئي اچي سگهي ٿو هي جي گاڏي ڊبل اچي خدا نه خاصتا هاڻي هن پاسي ٻنين جا رستا آهن ڪو چرا ڪو گاهه لاء ڪو مال ڪو ڪيئن ته ڪاهي مٽن ٿا جڏهن هن روڊ تي اچي چڙهن ٿا هاڻي هتان چڙهندي ڏسو چڙهندي خدا نخواسته ڪا گاڏي ايندل هجي گاڏي جڏهن به اچي ٿي تيز رفتاري سان اچي ٿي ڪيڏو نقصان ٿي سگهي ٿو ۽ هي جيڪا گهوڙا يا هونسي لڳي پئي آهي تدا هن ديوين کي ڪٽيو ۽ انتظاميا کي گهرجي هاڻي ڏسو هي روڊ ڪٽيو آهي هنن هي زوم ڪري توهان ڏسان هي روڊ آهي روڊ جو پاسو پاسو ڪٽيو اٿن پر ديوي اندر ڪيڏي بيٺل آهي هي ڏسو ڪيڏو ڪاٺ بيٺل آهي اندر جيڪو ڪو مزدور ويچارو اٽي لاء پريشان آهي پنج روپيا ان وٽ ڪونهي هي جي ڪٽي کڻي وڃي وڪڻي ته ديهاڙي ان جي نڪري سگهي ٿي هي ڏسو ديويون ۽ اندر انهن وري به ان مزدورن ويچارن کي آرڊر ته اندر ڍري هن کي ڪٽيو هي توهان کي اندر وري ويهي ڏيکاريان ڪرانا هن ۾ آئون هي ڏسو هي هي ديويون ڏسو هي ديوين ۾ اندر انهن ڌڻن ويچارن ڪٽائي ڪئي آهي مزدورن جٿي جٿي انهن کي نه لڳو آهي هي سڄو اندر او پري پري تائين ڏسو ڪٽائي ٿيل آهي پري پري تائين ۽ ڪيبل پر هي ڪاٺ جيڪو آهي سو وڍي ڪو مزدور کڻي وڃي مسڪين پر نه زميندار جي ميرا ڪاٺ ادھر هو سو مقصد اهو آهي ته اسان جو ضلعي جو آهي ڊي سي صاحب ياسر ڀٽي صاحب بهترين ماڻهو آهي پر شايد ان کي اها خبر اڃا تائين ڪونه پئي آهي هي ڪم ته حد جي ٿاڻي جو آهي وري به چوندس وري به چوندس جيوڻ خان بليدي جي نالي اهو ڪونهي اهو جي هجي ها. زميندار کڻي ڪهڙو به وڏو هجي ها ڇا به هجي ها پر ان کي ڪرائي سکندا. ههڙي جوان جا پٽ آهي اڄ به توکي ماڻهو سارين ٿا رٽائر ٿي وئين پر توکي سارين ٿا. هاڻ ڏسو منهنجا مٺا هي رن هي ڪيبل ڏسو نه هن ديون ۾ هي روڊ آهي هي روڊ ڏس روڊ روڊ هي روڊ جو پاسو آهي هي ته ڪٽجي پئي هي ڪيبل به ڪنهن لازمي گورنمينٽ تان هتان مٽائي ٿي هن کي ڪو هن ۾ فيسلٽي هوندي ڪا سهولت هوندي ڪو سسٽم هوندو ۽ ضرور ڪنهن فائدي جي لاءِ هوندي پر پاڻ ڏسنداسين ته تمام روڊ روڊ هن جي ڪري تمام سوڙهو آهي ۽ آئون توهان کي ههڙي گاڏي اچي پئي اهو ڏسيان ٿو ڏسو توهان تمام ڏکيو آهي ڪم ۽ هنن کي ڪٽڻ گهرجي زميندار کي ڪٽڻ گهرجي ڳالهه پئي مون ڪئي حد جي ٿاڻي جي اهو جي حد جو ٿاڻو به چاهي ته هن زميندار کي بائونڊ ڪري سگهي ٿو ۽ ايترو هلڪو هلڪو ڪم هي ڏسو هاڻي هي گاڏي اچي پئي نه هي پاڻ ڏسون گاڏي اچي پئي هي تمام هي ديون جي ڪري صفا سوراخ آهي ۽ پاڻ ڏسي سگهون ٿا هي تمام هي گاڏي هڪڙي مٽي آهي جي هتان واپسي ڪراسنگ جي لاء وڃي ته تمام ڏکيو ٿي وڃي مسئلو ۽ سامهون ايندل اي سي ڪوچ اهو به سامهون تان مٽي پيو هن پاسي جهنگ آهي ۽ توهان کي ياد هوندو ڪجهه ڏينهن ٻه ڏينهن اڳ ۾ هڪڙي اي سي کي هنن مڪمل ساڙي ڇڏيو مانن ڇو جو هن حادثو به اهڙو ٿيو ٻه جوان ويا هليا پوءِ لازمي تپش ۾ انهن اي سي ساڙي ۽ اهو حادثو ٿي ويو هاڻي هي ديويون آهن صفا روڊ سان گڏ هاڻ سامهون هتان گاڏي اچي ٿي مثال ڪا به ڀلي موٽر سائيڪل اچي يا گاڏي اچي وڏي تان ڏسو هي جيڪا گاڏي اچي پئي سامهون پاڻ روڊ تي بيٺا آهيون هي گاڏي اچي پئي ته هن ديوين جي ڪري ڪراسنگ جي ڪري ڪٿي ڪجهه ٿي سگهي ٿو هي توهان کي ڏيکارڻ جو مقصد اهو آهي ته اهڙا حادثا ٿي وڃن ٿي وڃن ٿا هي ٿي وڃن ٿا ته وڏو نقصان آهي ۽ هي ڏسو هاڻ هن روڊ تان مٽڻ سان صفا سوڙ آهي ۽ اميد ڪريان ٿو ته وري به جيڪو ان تي ڪو ايڪشن ورتو ويندو پر آهي مشڪل وري به پنهنجو ڪم آهي واڪا ڪارڻ مون وس.